تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 314. در این برنامه هنرمندان احمد عبادی، اسدالله ملک، جهانگیر ملک شرکت دارند و قطعاتی را در مایهٔ بیات ترک اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 300.